ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز تاماشىبىنلار. سىلەر بىلەن ھەقىقەت تېلېپروگراممىسى. مەن مۇرات ئايساروف. سىلەر بىلەن ئۇزۇن ئايلار بويى كۆرۈشمىدۇق. بۈگۈن سىلەر بىلەن كۆرۈشكىنىمىزگە بەك خۇرسەنتمىز. بىزنىڭ پروگراممىدا كۆرنەكلىك شائىر، سپورتسمېن، ترېنېر، سەنئەتكارلار، ئاكادېمىكلار، يەنىمۇ باشقىمۇ خادىملار بىلەن ئەلۋەتتە ھەر قاچان كۆرۈشىمىز. بۈگۈن بىزدە مېھماندا ئاتاقلىق ترېنېر، كۆپلىگەن شاگىرتلارنى تەربىيەلىگەن ئۇستاز، قازاقىستان رېسپۇبلىكىسىنىڭ ئاياللار تالانما كوماندىسىنىڭ ترېنېرى، ئالمۇتا كوماندىسىنىڭ باش ترېنېرى، بوكس بويىچە قازاقىستانغا خىزمەت كۆرسەتكەن ترېنېر، 2024-يىلى پرېزىدېنتىمىز قاسىم-ژومارت توقايېف قولىدىن مەملىكەتلىك ئوردېن ئالغان، قۇرمەت ئوردېنىنىڭ ئىگىسى كامېكوف دولقۇنجان تۇرسۇن ئوغلى. ئەسسالامۇئەلەيكۇم، ئاكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. پروگراممىمىزغا خۇش كەپسىز. ۋاقتىڭىزنىڭ شۇنچىلىك ھازىرقى پەيتتە بۇ ياقتا ترېنىروۋكا، بۇ ياقتا ترېنىروۋكا، ھەر قانداق شاگىرتلىرىڭىزنى بىر ياققا تەييارلاۋاتقان پەيتتە بىزگە بىر سائەت بولسىمۇ بۆلۈپ كەلگىنىڭىزگە چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز، ئاكا. خۇش كۆردۇق سىزنى. ئەمدى سىزنى بىزنىڭ قازاقىستان رېسپۇبلىكىسىنىڭ كۆپلىگەن ترېنېرلىرى بولسۇن، سپورتسمېنلىرى بولسۇن، بىزنىڭ مىللىتىمىز ئارىسىدىكى ياشلار، چوڭلار بولسۇن، سىزنى ياخشى تونۇيدۇ، بىلىدۇ. ئەمدى بۈگۈنكى كۈندە شۇلارغا شۇنداق بىر پۇرسەت يارىتىمىزكى، سىز بىلەن يەنىمۇ تېخىمۇ يېقىن، ئائىلىڭىز توغرىسىدا، ئىشىڭىز توغرىسىدا، قەيەردە تۇغۇلغان، قانداق ئىشلارنى، خىزمەتلەرنى كۆرسەتكەن، شۇنىڭ ئارىسىدا بىلىدۇ دېگەن ئىشەنچىمىز كامىل. قېنى ئۇنداق بولسا، ئۆزىڭىزنىڭ قەيەردە تۇغۇلۇپ، قانداق مۇشۇ سپورتقا كەلگىنىڭىزنى، قانداق ئائىلىدىن چىققىنىڭىزنى بىر سالاملىشىپ ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز، ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. ئەمدى مەن ئۆزۈمگە كەلسەم، ئۆزۈم 1964-يىلى ئۇيغۇر ناھىيەسى دوۋۇن يېزىسىدا تۇغۇلغان. ئۆزۈم ئاردۇلات مەھەللىسىدە 1 ياشىمدا باشلاپ ئەشەدە ئوقۇپ، ئەشەدە تەربىيەلىنىپ، ئەش مەكتەپلەرنى پۈتتۈرۈپ، ئەشەدىن مۇنۇ ئۆزىمىزنىڭ چوڭ بوكس ئوقۇشلىرىغا ئەشەقتىن چىققان، شۇ مەھەللىدىن، ئاردۇلات مەھەللىسىدىن. ئۆزۈم ئەمدى مۇشۇ سپورت توغرىلىق دېسەق، ئەمدى ئاسنوۋنوي مۇشۇ مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن، مۇشۇ بىزنىڭ كۆپ ياشلىرىمىز شۇ پەيتلەردە ئانگرېن شەھىرى بولغان ئۆزبېكىستاندا. ئاشۇ شەھەردە كۆپلىگەن بىزنىڭ سپورتسمېنلىرىمىز ئەشەدىن كەلگەن. ئۇ يەرنىڭمۇ ئەمدى ئاشۇ تارىختا بار، ئاشۇ تېخنىكومسى ئىنتايىن ياخشى سپورتسمېنلارنى، ياخشى ئۇستازلارنى تەييارلاپ چىقارغان. شۇ نىيەت بىلەن مېنىمۇ ئۆزىمىزنىڭ، ئۆزۈمنىڭ ئاكام، بىر تەرەپتىن ئۇرۇق تۇغقىنىمىز بولدى، ئۆزۈمنىڭ ئۇستازىم دېسەم بولدى، نىزامدىن ئاكام ئىسلاموف ھازىر مۇشۇ ئۇيغۇر ناھىيەسى ۋالىبولدىن ترېنېر بولۇپ ئىشلەپ، ھازىر پېنسىيەدە. شۇ ئاكىمىز، شۇ سېنىڭ شۇ تالانتىڭ باركەن سپورتقا، مەن سېنى شۇ ياققا ئاپىراي دەپ، потому что شۇ يىللىرى بىزگە فىزكۇلتۇرىدىن مۇئەللىم بولۇپ، ئاشۇ ئاردۇلاتقا چىققان چونجىدىن. شۇ ئادەمنىڭ ياردىمى بىلەن ماقۇل دەپ شۇ بېرىپ، ئاشۇ فىزكۇلتۇرىغا چۈشۈپ، تېخنىكومدا ئاسنوۋنوي ئەمدى شۇ ياقتا مۇشۇ بوكس تەجرىبەمنى ئاشۇ ياقتا ئۆگەندىم. ئەمدى شۇ يىللار ئۇ ياقتا ئەمدى بوكسنىڭ تۈرلىرىنى ئۆگەندۇق، باشقا سپورت تۈرلىرىنى ئۆگەندۇق. ئاشۇ ياقتىن قىلىپ ئەمدى ئۇ يەردىن ئارمىيەگە كەتتۇق، سېپىگە، ئارمىيە سېپىدىن كېلىپ قايتىدىن ئورۇنلىشىپ، ئەمدى شۇ ياقتا بىر جىزاق شەھىرىدە 2 يىل، 3 يىل ئاترابوتكا ئىشلىرىنى قىلدۇق. ترېنېر بولۇپ ئاشۇ مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن، 94-يىلى مانا فىزكۇلتۇرا ئىنستىتۇتىغا چۈشتۈم. فىزكۇلتۇرا ئىنستىتۇتىغا چۈشۈپ، مۇشۇ يەردە 4 يىل بوكس ئاتدېلېنىيەسىدە مۇشۇ يەردە شۇغۇللىنىپ، مۇشۇ يەردە بىر تەرەپتىن زاۋۇچنىي ئاتدېلېنىيەدە، ھەر شۇ ۋاقىتتا بوكستىن ترېنېر بولۇپ باشلىدىم. شۇ ئارىلىقلاردا ئەمدى ئۆزۈم كىكبوكسىڭدىن قاتناشتىم، بوكس سپورتلىرىدىن قاتناشتىم. سپورت ئۆزۈم ئەمدى پاراللېلدا ئىگرايۇشچىي، نېمە، ترېنېر، ھەم ترېنېر، ھەم ئۆزۈم ئۇچاستۋوت قىلىپ شۇ ۋاقىتلاردا. ئەمدى كىكبوكسىڭ بولسا شۇ ۋاقىتلاردا قازاقىستان بىر نەچچە قېتىم چېمپىيون بولدۇم، سويۇز چېمپىيون، پرىزيور بولدۇم كىكبوكسىڭ بويىچە. خەلقئارالىق سپورت ماھىرى دېگەن زۋانىيەلەرنى ئالدۇق. ئەمدى ئاسنوۋنوي شۇ پەيتلەردە كىكبوكسىڭ 90-يىللىرى باشلانغاندا، شۇ ۋاقىتتا ئەمدى مېنى سابىرجان مەخمېتوف دېگەن ئەمدى مېنىڭ ئۇستازىم بولغان، كىكبوكسىڭدا ئاشۇ بىر تەرەپتىن ترېنېر بولۇپ ئىشلىسەڭ دەپ، ئاشۇ تاللانما كوماندىغا كىكبوكسىڭدىن ئاشۇ ترېنېر بولۇپ كىردىم. شۇ پەيتلەردە مانا بىزنىڭ دۇرۇژبا مەھەللىسى 153-مەكتەپتە ئەشەدە ئاشۇ زالنى ئارېندىغا ئېلىپ، ئەشەدە بالىلارنى تەييارلىدىم. ئۇ يەردىنمۇ ئىشلىگەن ۋاقىتلاردا ئەمدى ياخشى نەتىجىلەر بولدى. بىزنىڭ بالىلىرىمىز ياخشى كۆرسەتتى، رېزۇلتاتلار ياخشى بولدى. ئاشۇ زالىمىزدىن بىر 10 نەچچە دۇنيا چېمپىيونى، ھەتتا بىر شاگىرتىمىز ئىككى، ئۈچ قېتىم دۇنيا چېمپىيونى بولغانلىرىمۇ بولدى. بىر 50-60 سپورت ماھىرلىرى تەربىيەلىنىپ چىقتى ئۇ يەردىن. ئەمدى شۇنى شۇنداق ئىشلەپ يۈرۈپ، ئەمدى مېنىڭ بىر ئوي بولدى. ئاشۇ ئەمدى ئۆزۈم بوكس مەكتەپلىرىنى پۈتتۈرگەندىن كېيىن، مۇشۇ بوكستىن олимпийский вид спорта دەيمىزغۇ، ئولىمپىك ئويۇن سپورتلىرى تۈرى بولغاندىن كېيىن، ئەمدى مەقسەت بولدى، مۇشۇ ئولىمپىيادىغا بىر سپورتچىنى تەييارلىسام، ئولىمپىيادىغا ئوقۇغۇچىلىرىم قاتناشسا، ئولىمپىيادا چېمپىيونى بولسا دېگەن ئۈمىد بىلەن 2001-يىلدىن باشلاپ مەن بوكس سپورت ئۆتتۈم، بوكسقا، سپورت تۈرىگە. ئەمدى شۇ يىللاردا ئەمدى باشلىغاندا юношеский بولدى، ياش بالىلاردىن باشلىدىم، بالىلارنى تەييارلاپ، كېيىن 16-سپورت شكولىغا تەكلىپ قىلدى، ئوفىتسىئالنى ئاشۇ مەكتەپتە سپورت ترېنېر بولۇپ ئىشلەيدىغان. ئاشۇنداق يۈرۈپ، ئارىسىدا ئاناندىن كېيىن ئۇ ۋاقىتلاردا كېيىن مۇنى ئاياللار بوكسى دەيدۇ. ئاياللارنىڭ بوكسىمۇ ئېچىلدى. شۇ ئارىلىقتا قىزلارنى، ئۆزۈمدە شاگىرتلىرىم بولغان، قىز شاگىرتلىرىم كىكبوكسىڭدا يۈرگەندە. شۇلار بىلەن ئەمدى بوكستىن باشلىدىم. بوكستا مەن ئەمدى خېلى چىقىپ، شۇ ئارىلىقتا ئەمدى بىر 2003-، 4-يىللىرىدىن باشلاپ ئەمدى ئاشۇ بالىلارنىڭ ئارىسىدا بىر توپ بالىلارنى يىغىپ، 1995، 96-يىللارنىڭ بالىلىرى بىر 10 نەچچە، 20 بالىنى يىغىپ، ئاشۇلارنىڭ ئىچىدىن تاللاپ، بىر يىلنىڭ ئىچىدە سورتىروۋاتسا قىلدى دەيدىغۇ، ئاشۇ قىلىپ دىلمۇرات مىجىت دېگەن شاگىرتىم بولدى. ئاشۇنىڭ بىلەن باشتا بىز ئىككىمىز 12، 15 يىل بىللە يۈردۇق. ئاشۇ كىچىك ۋاقتىدىن ئالدىم، ئاشۇ بالىنى ئېلىپ چىقتىم. ئۇ قىز بالىنى بىلەن ئەمدى قازاقىستاندا ياخشى رېزۇلتاتلار كۆرسەتتى. قازاقىستانغا خېلى پايدىسى تەگدى دېسەكمۇ بولىدۇ ئۇ بالىنىڭكى. دولقۇن ئاكا، سۆزىڭىزنى بۆلۈۋېتەي. دىلمۇراتنىمۇ كۆپلىگەن بىزنىڭ خەلقىمىز ياخشى تونۇيدۇ، بىلىدۇ. قازاقىستاندا بىر نەچچە قېتىم چېمپىيون بولدى ئۇ بالا. كېيىن بوكسنىڭمۇ پروفېسسىونالنىي تۈرى دەيمىزغۇ، شۇ ياق ئامېرىكىلاردىمۇ بىر يەرلەرگە بېرىپ ئۆز ھۈنىرىنى كۆرسەتتى. ھازىر مېنىڭ سوئالىم، شۇ بالا مۇشۇ بىر 2-3 يىل بولدىغۇ دەيمەن، يوقاپ كەتتى. ئۇ بالا نېمە ئىش قىلىۋاتىدۇ ھازىر؟ ئەمدى شۇ دىلمۇرات بىلەن ئاشۇنداق، ئەمدى دىلمۇراتمۇ قازاقىستاندا چېمپىيون بولدى. قازاقىستان سپارتاكىادىسىدا چېمپىيون بولدى. مۇنۇ ئەسكەرلەرنىڭ ئارىسىدا دۇنيا چېمپىيوناتىدا ئىككىنچى ئورۇننى ئالدى. ئاستانا ئارلانس دەيدۇ، ئاشۇنىڭ سېپىدە يۈرۈپ، پروفېسسىونالدا دۇنيا چېمپىيونى بولغان بالا. ئۇنىڭ كەتكىنىنىڭ سەۋەبى شۇ ۋاقىتلاردا ئەمدى بىز بۇنى بىر تەكلىپ بولۇپ قالدى ئامېرىكىدىن. مۇشۇنداق پروفېسسىونالغا ئۆتمەمسە، بىز ئۆزىمىز ئاشۇ ياققا ئاپىرىپ ترېنېر قىلدۇرىمىز دېگەن ياخشى بىر تەكلىپلەر كەلدى. شۇ ئارىلىقتا ئەمدى مېنىڭ مۇشۇ نازىم قىزايباي، ئالۋا بالقىبېكوۋا دېگەن قىزلارمۇ ماڭا كېلىپ، ئاشۇلارنى پاراللېل ترېنېر قىلىپ يۈرگەن ۋاقىتلىرىم، سىز مۇنۇ ئەمدى قىزلار ياخشى چىقىۋاتىدۇ، مۇشۇلارغا ئولىمپىيادىغىچە مەن پروفېسسىونال بارسام دەپ دىلمۇرات ماقۇل دەپ، ئۆزىمىزنىڭ ئاق نېمىمىزنى بېرىپ ئەۋەتتۇق. بېرىپ ئەمدى ئۇ ياققا بارغاندىن كېيىن بىر 3 ئاي، 4 ئاي ئۆتكەندىن كېيىن بۇ بالىنىڭ ئەمدى مەيدە كىچىككىنە تراۋما بولۇپ قالغانغۇ بېلىدە. بېلى ئاغرىپ، بۇ ياقتا مۇمكىنچىلىك بولماي قالدى. ئاشۇ تراۋما بولۇپ قالدى، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېلىشكە مۇمكىنچىلىك بولدى. مەيدە قايتىپ كېلىپ، قايتىدىن ئۆزىنى شۇ بالنىتسىلارغا كۆرۈنۈپ، لېچېنىسىنى ئېلىپ، ئۇ بۇ قىلىپ كۆردى. ئەمدى ئۇ بولماي قالدى. شۇ ئارىلىقتا ئەمدى بۇ بالىنىڭ ئارىسىدا پېرېرىف بولۇپ كەتتى-دە، ئۈزۈلۈش بولۇپ كەتتى. ئۈزۈلۈشتىن كېيىن يەنە كىچىككىنە بوشاپ قالدى. ئەمدى كېيىن ئۇنىڭ سېمياسى بار، ئىككى بالىسى بار، ئۇلارنى بېقىش كېرەك. مەبلەغ تەرەپتىن بۇلارغا ئەمدى شۇ ئارىلىقلاردا ئەمدى سپونسورلارنىمۇ بىز تاپالمىدۇق، потому что ئۇ بالىنىڭ ئەمدى ئۆزىنىڭ بالىلىرىنى بېقىش كېرەك، ئەمدى خىراجىتى بار دېگەندەك. شۇ سەۋەبتىن ئۇ بالا ئۇ ياققا كەتكەندىكىن بۇ سبورنىيغا كىرمىدى، потому چېمپىيون قازاقىستان بولغان بالا. بۇ قازاقىستان تەركىبىدە بولمىغاندىكىن بۇنىڭغا بۇ زارپلات بېرىلمەيدۇ. شۇ تەرەپتىنمۇ قىيىنچىلىق، بىر تەرەپتىن تراۋما بولدى، شۇ ئۈزۈلۈش بولۇپ كەتتى. شۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ بالا سەل سوۋۇپ قالدى دېسەكمۇ بولىدۇ. ھازىر شۇ ۋاقىتتا سپورتنى قويدىمۇ يا؟ سپورتنى قويدى ھازىر. شۇ كېيىن قارىتا بىر بولدى. ئاندىن كېيىن بىز بىراز سپونسورلارنى ئىزدەپ كۆردۇق. مۇشۇ بىر، مۇشۇ بالا قايتىدىن، ئەمدى ئۇنى قايتىدىن كەتتى، ئۇ ياقتا بولماي كېلىپ، بۇ يەردىن بىر يارىم يىلدەك لېچېنىيە ئالدى. ساقايغاندىن كېيىن ساقىيىپ چىقتى. ئەمدى ئۇ ئامېرىكىدىن بولماي قالدى. بۇ يەردە قازاقىستان تەركىبىدىن بولماي قالدى-دە بۇ بالىلار. شۇ ئارىلىقتا ئەمدى مەبلەغ تەرەپتىن بۇنىڭ قىيىن بولغاندىن كېيىن بۇ كۆرۈپ باقتۇق. يەنى ترېنىروۋكا قىلدى، ئۇ بۇ قىلدى. بولمىغاندىن كېيىن ئاخىرسىدا ئەمدى مەن ئىشلىمىسەم بولمايدىكەن دېدى. ماقۇل دەپ ئۆزىمىزنىڭ مانا بىر زالىمىز بار ئىدى. ئەشۇ زالدا باش ياش بالىلارنى ئېلىپ، ئەشە ترېنىروۋكا قىلدۇردى. مەكتەپلەردە فىزرۇك بولۇپ ئىشلىدى. ھازىر شۇ بالىلارنى ياشلار بىلەن ترېنېر بولۇپ. ھە، شۇ ۋاقىتتا سپورت يولى بويىچە كېلىۋاتىدۇ. سپورت يولى بىلەن كېلىۋاتىدۇ. ترېنېر بولۇپ. ترېنېر بولۇپ كېلىۋاتىدۇ. مېنىڭ ئويۇمچە، دىلمۇراتنىڭ قولىدىنمۇ سىزدەك تەربىيەلىگەن كۆپلىگەن ياخشى شاگىرتلار چىقىدۇ. دۇنيادا بىزنىڭ كۆك بايرىقىمىزنى ئېگىز كۆتۈرىدىغان قىز-يىگىتلەرنى تەربىيەلەيدۇ. مېنىڭمۇ ئۈمىدىم شۇ، ئەمدى ئۇ بالىنىڭمۇ تەجرىبىسى مول، پۈتۈن قازاقىستاننى تونۇيدۇ، ئۆزىنىڭ ئابرۇيى بار. مەن ئويلايمەن، ئەمدى ئۆزىنىڭ مۇشۇ يېتەلمىگەن ئارمانلىرى ئارىلىق بولسا، ئولىمپىيادىغا بۇ بالىلار بىلەن يەتكۈزىدۇ دېگەن ئۈمىدىم بار ئەمدى بۇ بالىدا. دولقۇن ئاكا، ئائىلىڭىزگە توختالساق. ئەمدى بايا سىز دېدىڭىز، دوۋۇن يېزىسىدا تۇغۇلدۇم، ئاندىن كېيىن ئاردۇلات مەھەللىسىگە كۆچۈپ كەتتۇق دەپ. بىز بىلىشىمىزچە، كامېكوفلار ئارىسىدا سپورتسمېنلار ناھايىتى نۇرغۇن. سېنىڭ ئائىلەڭلار شۇ ۋاقتىدا داداڭلار يا بولمىسا ئاناڭلار تەرەپ بىر سپورتسمېنلار چىققان ئائىلىمۇ، قانداق، شۇنى بىر ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز. ئۇ دۇرۇس، مەن ئەمدى، بىزنىڭ ئەمدى دادىمىز مۇئەللىم بولۇپ، ئۇيغۇر تىل ئەدەبىياتى مۇئەللىم بولۇپ، نېمە قىلغان، ئاشۇ ئۇيغۇر ناھىيەسىدە ئىشلىگەن، بىر مەكتەپتە شۇ تا ئۆزىنىڭ ئاخىرقى كۈنىگىچە ئاشۇ مەكتەپتە بىر سىستېمىدا ئىشلەپ كەلگەن ئادەم. ئاردۇلاتتىمۇ؟ ئاردۇلات مەكتىۋى، ئاردۇلات مەكتىۋىدە. شۇ 65-يىلى چىقىپ، ئاشۇ مەكتەپنى قۇرغانغۇ، ئاشۇ جۈت بولۇپ، ئاشۇ مەكتەپنى سالغان ۋاقىتتا دادام ئۆزى ئەمدى قولىدىن ياغاچچىلىق كەلگەن، ئاشۇ ياغاچچىلىق بىلەن ئاشۇ مەھەللىنىڭكى، ئاشۇ مەھەللىنىڭ، ئاشۇ مەكتەپنىڭ 40 يىللىقى بولغان ۋاقىتلاردا، شۇ پەيتتە ئاشۇ دادامنىڭ سالغان ئىشىك دېرىزىلىرىنى ئاشۇ ئۆزى ياسىغانكەن ياغاچچىلىق قىلىپ. شۇ ۋاقىت مىنيات قىلدۇق، 40 يىلدىكەن ئاشۇ مەكتەپنى. ئەمدى بىزنىڭ بۇ، مېنىڭ ئويۇمچە، بۇ سپورتقا نېمە مېنى كەلدى دېگەن، ئەمدى مېنىڭ داداممۇ سپورتنى ياخشى كۆرىدىغان ئادەم بولغان. ئۆزى ئەمدى ئۇ پەيتلەردە سپورت مۇنداق تۈرلەر بولمىغان بولسىمۇ، ئاشۇ مەھەللىلەردە ئەمدى دادىمىز ئەمەس، ئۇ پەيتلەردە مەن بار ۋاقىتتا مۇنداق شارائىت بولمىغانغۇ، بىر ھازىرقىدەك. بىزمۇ ئاشۇ كوچىدا فۇتبول ئويناپ، ئاشۇ جاڭزا تېپىپ، ئاشتاق، ئاشۇ سپورتنىڭ ئاشتاق ئۆسكەن ئادەملەر. ئەمدى شۇ ۋاقىتلاردا دادىمىز، بىز كىچىك ئېسىمدە بار، ئاشۇ قوشنىلىرىمىزنىڭ، ئاكىلىرىم، ئىنىلىرىم بىلەن ھەممىسىگە دادىمىز سورايتتۇق، ئاشۇ تۇرنىك ياساپ بەرگىن دەپ. ئاشۇ تۇرنىكلارنى ياساپ، شۇ ۋاقىتلاردا دادام، ئەمدى ھازىر ئېسىمدە بار. تۇرنىك ياساپ بولغان، بەزى بىر نېمە كۆرسەتسەك، شۇ ۋاقىتتا ھازىرقى солнышко دەيدىغۇ ئورۇسچە، مۇشۇنداق ئايلىنىپ ئىشلەيدۇ. شۇ ۋاقىتلاردا دادام ئاشۇنى ئايلىناتتى، ئاشۇ تۇتۇپ، قولىغا رېمېننى باغلاپ، شۇ پەيتلەردە ئايلىناتتى، شۇ ۋاقىت كۆرەتتۇق. ئاندىن كېيىن بىزنى يۈگۈرتەتتى، ئۇ ياققا ئاپىراتتى، تاغلارغا چىقاتتى. ئەمدى ئۆزىمىز كىچىككىنە سپورتقا دادام يېقىن. سپورت بىر بوكس بولسا، ئۇ بولسا كېلىپ قارايدۇ. شۇ پەيتلەردە مېنىڭ كۇمىرىم بولغان سېرىكخان ئاقبايېف ئاكىمىز. مانا بۇ ھازىر سېرىكخان ئاقبايېفنىڭ چىقىدۇ دەپ شۇ ۋاقىتلارقى چېرنوبىل تېلېۋىزورلار، بۇرۇنقى تېلېۋىزورلار. شۇ ۋاقىتلاردا دادىمىز يېنىغا ئوپۇرۇپ كۆرسەتتى. مانا بالام، مۇنۇ نېمە دېگەن تېخنىكا كۈچلۈككەن، ئۇ بۇ دەپ. كېيىن ۋاي دادا، مەن ماشۇنداق بوكس، ئۇ بۇ دېگەن ۋاقىتلاردا شۇ مىشكاپلارنىڭ ئىچىگە سامان سېلىپ، ئاشۇنداق قىلىپ، ئاش باغلىق گۇرۇشى دەيدىغۇ، مешوك دەيدۇ، بوكسёر مешوك ئاستىدىن ئېسىپ بېرىپ، ئاشۇ دادىمىز ئەمدى سپورتقا كىچىككىنە ئۆزى يېقىنراق ئادەم بولغاندا، شۇنىڭدىن كېيىن قوللاپ قۇۋۋەتلەپ بەرگەندىن كېيىن مەن دادام شۇ فىزكۇلتۇرنىغا ماڭما دەپ، كېيىن نىزامنى ئاكام ئېيتىپ ئۆتتۈم. داۋاي دېگەندە خۇشال بولۇپ، بولدى، داۋاي بالام، بارغىن، ئاشۇنداق چىقارغىن دەپ دادام قىلدى. كېيىن مەن تارتىلغاندىن كېيىن مېنىڭ كەينىمدىن مېنىڭ ئىنىلىرىم، مېنىڭ كەينىمدە دىلشات كامياكوف دېگەن ئىنىم بار، ئۇمۇ كىكبوكسىنگدىن قاتنىشىپ، مۇشۇ قازاقىستان پرىزيور بولدى. ئۇنىڭدىن كېيىن مانا ئاكىلىرىمنىڭ بالىلىرى، ئىنىلىرىمنىڭ بالىلىرى، مانا ئەمدى شاھئابباس كامياكوف دېگەن ئىككى قېتىم دۇنيا چېمپىيونى بولدى. 10 نەچچە قېتىم قازاقىستان چېمپىيونى بولدى. ھازىر ئۆزىمىزدە مانا بوكستىن مەكتەپلەر، سپورت مەكتىۋىدە ترېنېر بولۇپ ئىشلەۋاتىدۇ. ئۇ كۆرسەتتى. ئىنىم قۇدرەتنىڭ ئىنىسى شاھمۇرات كامياكوف دېگەن توژى دۇنيا چېمپىيوناتىدا پرىزيور بولۇپ كەلدى. ئىككى-ئۈچ قېتىم، قازاقىستان نەچچە قېتىم چېمپىيون بولدى. نۇرۇم كامياكوف دەيدۇ، ئۇ ئەڭ چوڭ ئاكامنىڭ بالىسى. ئۇ ھازىر مانا ترېنېر بولۇپ ئىشلەۋاتىدۇ. ئۇمۇ ئۆز ۋاقتىدا مۇنۇ رۇكوپاشنىي بوي دەيدۇ، قول ئۇرۇشلىرى بىلەن. شۇ پەيتلەردە قازاقىستان چېمپىيون بولۇپ، خېلى رېزۇلتاتلارنى كۆرسەتتى. ئۆزۈمنىڭ چوڭ ئوغلۇم توژ مېنىڭ كەينىمدىن نېمە قىلدى، ئەمدى ئۇنى بوكسقا نېمە قىلدى، بىر دزيۇدو چېلىشىش بىلەن چېلىشىۋاتىدۇ. ئۇمۇ خېلى قازاقىستان بويىچە ياخشى رېزۇلتاتلارنى كۆرسىتىپ، سپورت ماھىرى بولۇپ، ئۇمۇ ترېنېر. مانا ھازىر مېنىڭ ئۆزۈمنىڭ مۇشۇ بالىلىرىمغۇ ئەمدى. مانا بەشىنىڭ ھەممىسى ترېنېر بولۇپ، ئۆز ئالدىغا ئۆزلىرىنىڭ سپورت مەكتىپى. شاھمۇرات مانا ئۆزىنىڭ مەھەللىسىگە، ئاشۇبۇلاق مەھەللىسىگە بىر ئاز بولسىمۇ كىچىككىنە سپورت زال سېلىپ، ئاشۇ بالىلارنى ئاشۇ مەكتەپكە ئۆتكۈزىدۇ. شاھ ئابباس قالقاماندا سپورت زال ئېچىپ، ئۇ ترېنىروۋكا قىلدۇراتتى. نۇرۇم، ئۇ ھەممىسىنىڭ ئۆزىنىڭ ئۆز ئالدىغا سپورت مەكتەپلىرىنى ئېچىپ، يەنى مېنىڭ نېمە دەيدۇ مۇنۇ؟ يولۇم بىلەن مېنىڭ ئىزباسارلار دەيدىغۇ، ئىزباسىم بېسىپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى پوكولېنىيە مۇنۇ كامېكوف يەنە دېدۇق. مانا شاھ ئابباسنىڭ بالىسى ئانا بوكستا، شاھمۇراتنىڭ بالىلىرى مۇنۇ قازاق ئوبلاستلاردا ئۇ چېمپىيون بولۇپ كەتتى. ئۆزۈمنىڭ كىچىك ئوغلۇم ئاللىيار، ئومۇمەن ھازىر بوكستىن توش مەشىق قىلدى. مانا يېقىندا كاندىدات ماستېر سپورت دېگەن زۋانىيە ئالدى. مۇشتاق چىقىپ، بىرىمىز مۇشتاق قوللاپ كېلىۋاتىمىز. ياخشى، شۇنداق بولغاندا كامېكوفلار مۇشۇ كەمگىچە سپورت تەرەپتىن داۋاملىشىپ كېلىۋېتىپتۇ. نېمە دېگەن ياخشى ئاكا. ئۇ بولسىمۇ سىلەرنىڭ بەرگەن تەربىيەڭلار دەپ بىلىمىز. ئەمدى بىزنىڭ بىلىشىمىزچە، ھەدىمىز، يەنى ئۆيدىكىلەرمۇ سپورتتا سىز بىلەن بىرلىكتە. ئىنستاگرام، تىكتوكلاردا كۆرۈپ قالىمىز. سىز قانداق مېجدۇنارودنىي تۇرنىرلارغا بارسىڭىزمۇ، بۇ ياقتا قازاقىستان تۇرنىرلارغا بارسىڭىزمۇ، يېنىڭىزدا قوللاپ قۇۋۋەتلەپ يۈرىدۇ ھەدىمىز. شۇ ھەدىمىز توغرۇلۇق بىر ئىككى قالمىسىڭىز. گۈلزار ئەزىزوۋا مېنىڭ ياردەمچىم بولدى. مانا ھازىر ئىككىمىز بىر مەكتەپتە نېمە قىلىمىز. ھازىر مانا بىزدە قۇرامما كوماندىدا، قازاقىستان تاللانما كوماندىسىدا بىزنىڭ سەككىز قىزىمىز بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى نومۇر بولۇپ نېمە قىلغان، ھېسابلىنىدۇ ئەمدى ئالغان. ئۈچ قىزىمىز بىرىنچى ئورۇن بولۇپ تۇرىدۇ. قازاقىستان بويىچە. قازاقىستان بويىچە بىرىنچى نومۇر. ئىككىسى ئىككىنچى نومۇر، قالغانلىرى ئۈچىنچى نومۇر. ئاشۇ ئۈچ قىزنىڭ ئىسمىنى ئاتاپ ئۆتكەن بولسىڭىز، ئاكا. ئۈچ قىزىمىزدىن ئەمدى بىرى مانا 2024-يىلى پارىژ ئولىمپىيادىسىدا ئۈچىنچى ئورۇن ئالغان بوكستىن نازىم قىزايباي دېگەن قىزىمىز. ئىككىنچىسى ئالۋا بالقىبېكوۋا، ئۇ قىزىمىز ئىككى قېتىم دۇنيا چېمپىيونى بولدى، چېمپىيون ئازىيا بولدى، ئالتە قېتىم قازاقىستان چېمپىيونى بولدى، ئۇ ئىككىنچى قىزىمىز. يەنە بىر قىزىمىز ئېغىر سالماقتا تالىپوۋا ئېلدانا دېگەن قىزىمىز. ئېغىر سالماقتا 80دىن يۇقىرى قىزىمىز. مانا ئۇ قىز مانا بىر يىلدا ئىككى رېزۇلتات كۆرسەتتى. بىر چېمپىيوناتتا، دۇنيا چېمپىيوناتىدا ئىككىنچى ئورۇن ئالدى، يەنە بىردە ئۈچىنچى ئورۇننى ئېلىپ كەلدى. شۇنداق رېزۇلتات. ئاشۇ ئۈچ قىزىمىز بىرىنچى ئورۇندا، ھازىر بىرىنچى نومۇر بولۇپ تۇرىدۇ. رۇسچىلاپ ئېيتقاندا، سىز ئاشۇ ئۈچ قىزنىڭ لىچنىي ترېنېر. لىچنىي ترېنېر، ھە. ئەمدى بىزنىڭ ئەمدى رېزۇلتات، ئاللاغا شۈكۈر، مانا بۇلتۇر شۇنداق ياخشى بولدى. بىر چېمپىيوناتتا، بىر يىلدا ئىككى چېمپىيونات بولدى. بىزدە ئەمدى بۇنى فېدېراتسىيەلەر بۆلۈنىدىغۇ. ئايبا دەيدۇ، ئىبا دەيدۇ، ۋورلد بوكسىنگ دەيدۇ، ئاشۇنداق بۆلۈندى. ئىككى چېمپىيوناتقا قاتنىشىشقا توغرا كەلدى بىر يىلدا. شۇ ۋاقىتتا مېنىڭ بىرىنچى چېمپىيونات مېرىغا ئۈچ شاگىرتىم بار ئىدى. يېڭى ئۈچ شاگىرتىم بار ئىدى. شۇ پەيتتە ئىككى چېمپىيون، بىر ئىككىنچى ئورۇننى ئېلىپ كەلدى. نازىم قىزايباي بىلەن ئالۋا بالقىبېكوۋا بىرىنچى ئورۇن بولدى، چېمپىيون بولدى. يېڭى تالىپوۋا ئېلدانا ئىككىنچى ئورۇن ئالدى. كېيىن 6 ئايدىن كېيىن ئىككىنچى چېمپىيونات مېرىغا قاتناشتۇق. ۋورلد بوكسىنگ، ئۇ يەردىمۇ ئۈچ قىزىمنى ئاپاردىم. ئۇ يەردىمۇ شۇ ئۈچىلىسى ياخشى رېزۇلتاتلارنى كۆرسەتتى. ئالۋا بالقىبېكوۋا چېمپىيون بولدى. نازىم قىزايباي ئىككىنچى ئورۇن، ئېلدانا تالىپوۋا ئۈچىنچى ئورۇن. ئالتە پرىزيور بولدۇقتا بىر يىلنىڭ ئىچىدە. ئەمدى ئۇنداق تارىختا، ئۇنداق قازاقىستان تارىخىدا ئۇنداق بولمىغاننى بىز، مانا بىزنىڭ مەكتەپ، بىزنىڭ مۇشۇ بالىلىرىمىز، قىزلىرىمىز تارىختا قالدى. ئەمدى گۈلزارنىڭ بۇ يەردە ھەقىقەتەن ئەمدى بۇ يەردە مەن ئاسنوۋنوي مۇشۇ قىزلىرىم بىلەن كەتكەن ۋاقىتتا بىزنىڭ ئىككىنچى، ئۈچىنچى نومۇر قىزلار بار. ئۇلارنى يەنە تەييارلاش كېرەك. بىر ۋاقىتلار بولۇپ قالدى، ناپرىمېر، نازىمنى بىر مەن تۇرنىرغا ئەكېتىشىم كېرەك. مەن بۇ تۇرنىرغا كەتكەندە ئالۋا بىلەن ئېلدانا ئالمۇتىدا قالدى. ئۇ پەيتلەردە مانا ئۇنىڭ بىر تەييارلايدىغان ئادەم كېرەك. ئۇ ئەگەر مەن ئۇ ياققا كەتكەندە كەتسەم، پاچتى بىر ئاياق كېتىشى مۇمكىن، 15-20 كۈن كەتمە، 15-20 كۈنگىچە بۇ قىزلارنى تەييارلاپ، ترېنىر قىلدۇرۇش كېرەك. شۇ پەيتتە بىر-بىرىمىزنى ئالمىشىپ تۇرىمىزدە، مەن ئۇ ياققا كەتكەندە بۇ قىزلار كېلىدۇ، نازىم بىلەن ئىشلەيدۇ، مەن ئالۋانى ئەكېتىمەن تۇرنىر، شۇنداق ئالمىشىپ، ئۇنىڭ ئەمدى ئەمگىكى مۇنۇ بىزنىڭ نېمىدە كۆپ. ئەمدى ئۇنىڭمۇ ئۆزىنىڭ شەخسىي قىزلىرى بار. ماگۇيايېۋا دىيانا دېگەن، ئانىل ساقىش دېگەن 54 سالماقتا مانا ئۈچىنچى ئورۇندا تۇرىدۇ، مانا ھازىر چوڭ تۇرنىردا قاتنىشىۋاتىدۇ. شاھناز ئىسايېۋا، تۇرگانوۋا ئېلەننۇر دېگەن ئەمدى شۇ گۈلزارنىڭ ئۆزىنىڭ شەخسىي شاگىرتلىرى. ئۇلارمۇ شۇ قازاقىستان بويىچە، دۇنيا بويىچە ياخشى رېزۇلتاتلارنى كۆرسىتىپ كېلىۋاتىدۇ. تۇرگانوۋا ئېلەننۇر دەپ قالدىڭىز. مېنىڭچە، مۇشۇ گېزىتلىرىمىزغىمۇ چىقتى. كەڭ ئاممىبابلىققا ئىنتېرنېت تور بەتلىرىدىمۇ ئايلاندى. ئۇ قىز قورام يېزىسىنىڭكى. قورام يېزىسىنىڭكى. شۇ تۇرغانوۋا ئېلەنۇر دۇنيا چېمپىيونى دەيمەن. ياشلار ئارىسىدىمۇ، كىچىك قىزلار ئارىسىدىمۇ؟ ياشلارنىڭ ئارىسىدا. شۇ قىزىمىزدىن قانداق ئۈمىدلەرنى كۈتۈۋاتىسىز ئاكا سىز؟ ئەمدى ئۇ قىزنى ئالدىدا مۇشۇ ماڭغا كەلگىنىگە مانا 2 يىل بولدى. ئۇنىڭ ئالدىدا يۇنوشكا ياشلار ۋاقتىدا ئۆزلىرىنىڭ ياش ترېنېرلىرى بولغان. شۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇ قىزنى ئالمۇتىغا ئەكېلىپ، دولقۇن ئاكا ئەمدى بۇ قىزنى ئارىغىدا ئىشلىتىش كېرەك، مېڭىش كېرەك دېگەندىن كېيىن بىز قولىمىزغا ئالدۇق. ئەمدى ئۇ قىزنىڭ تالانت ياخشى، يۈرەك بار. قازاقىستان چېمپىيون بولغان ياشلار ئارىسىدا، قازاقىستان چېمپىيون بولغان، ئازىيە چېمپىيون بولدى، دۇنيا چېمپىيون بولدى. ئەمدى بۇ چوڭلانىپ كەلگەندە بىراز ۋاقىت كېرەك بولدى-دە بۇ قىزغا. ئەمدى بىر 18 ياشتىن كەلدى، بۇ يەردە نازىم قىزايباي، ئالۋا بالقىبېك، 15 يىل مەشىق قىلىۋاتقان قىزلار بار، ئۇلارنىڭ ئالدىدا بۇنىڭ ۋاقىت بار. 1 يىل، 2 يىل كېرەكمۇ ۋاقىت بولىدۇ. ئەمدى بۇ كىچىككىنە قانىتىنى چېنىقتۇرۇپ دېگەندەك، ئاۋۇ قىزلار بىلەن تەجرىبە ئېلىپ، ھازىر مانا نازىم قىزايبايلار بىلەن ئېلېنور تۇرگانلار ھەممىسى بىر مەشىق قىلىدۇ. ئاشۇلاردىن تەجرىبە ئالىدۇ، ئاشۇلار بىلەن بولىدۇ دېگەندەك. ئاشۇلارنىڭ بىلەن ئۆسۈۋاتىدۇ. ئەمدى ئۈمىدىمىز چوڭ بۇ قىزنى، ئەمدى مېنىڭكى قويغان پلانكام، خۇدايىم بۇيرۇسا، ئولىمپىيادا. Потому что ئولىمپىيادا دەپ نېمە قىلىۋاتىمەن. Потому что بىز ئەمدى تەجرىبە ئالدۇق، كۆرۈۋاتىمىز، بىلىمىزغۇ قايسى قىزدىن چىقىدۇ، قايسى بالىدىن چىقىدۇ، بۇنىڭ قانچىلىك ۋاقىتقىچە پلانكاسىنىڭ يېتىدۇ دېگەندە، ئەمدى بۇنداق بىر قارىساق بۇ قىزنىڭ ھەرىكىتىگە، بۇ قىز ياخشى رېزۇلتاتلارنى كۆرسە، سالامەتلىك بولسا، ئەمدى ياخشى چېنىقىپ مۇشۇنداق ماڭسا، ئۈمىدىمىز بۇ قىزدىن چوڭ. ئەمدى بىرىنچى بىزنىڭ ئېتاپ چوڭلارنىڭ ئارىسىدا مانا ھازىر ئۈچىنچى ئورۇننى ئالدى. نازىم قىزايباي بىرىنچى ئورۇن، يەنە بىر ئىككىنچى ئورۇن، 51 كىلو. ھەممىسى بىر، مېنىڭ مۇشۇ قىزلار ھەممىسى بىر سالماقتا. قازاقىستان بويىچە. قازاقىستان بويىچە. ھەممىسى بىر سالماقتا. ھەممىسى سىزنىڭكىلەر. ھەممىسى مېنىڭكى. ئاڭلاشقا مېنىڭدە ئەمدى كونكۇرېنسىيە مېنىڭكى не то что قازاقىستان، ئۆزەمنىڭ ئارىسىدا ئەمدى بۇلار بىر-بىرىنى ۋاقىت قىلدى. مانا ھازىر 51 كىلوگرام دېگەندە قىلدۇق. نازىم قىزايباي 48نى 51 كىلوگرام ئۆتكەن سەۋەبى 48 олимпийский вес ئەمەس، ۋес سالماق. ئولىمپىيادىدا 48 كىلوگرام يوق. 51دىن باشلىنىدۇ. 51دىن باشلىنىدۇ. 51، شۇنىڭ ئۈچۈن نازىم 51گە ئۆتتى. ئۇ يەردە دۇنيا چېمپىيونى ئالۋا بالقىبېكوۋا بار. جازىرە ئوراقبايېۋا بار. ئۇ ئىككىنچى ئورۇندا ھازىر، ئالۋادىن كېيىن ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ ئوراقبايېۋا دېگەن بار. تۇرغانوۋا مانا تۇردى. بىر رېسپۇبلىكىدىن بىر ئادەم بارامدۇ؟ بىر ئادەم. بەك قىيىنكەن سىزگە. قىيىن بولدى. مانا ھازىر تۆتىدىن تاللاپ ئېلىشكەن. ئەمدى بۇ يەردە ھازىر، ھازىر ئېلېنور 48 كىلوگرامدا چىقىۋاتىدۇ. نېمىشقا دېگەندە، ھازىر مەن دەۋاتىمەن، پاكا ئەمدى چوڭ ھەدەڭلىرىڭ بار، مانا ئالۋا بالىلار بار. مۇشۇلارغا تەجرىبە ئېلىپ، 48دە كىچىككىنە 1 يىل، 2 يىل چېنىقىپ ئالغاندىن كېيىن، مەن بۇنى уже 51 كىلوگرامغا ئولىمپىيسكىي سالماق ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئېلىپ ماڭىمىز دېگەن. دۇرۇس. دولقۇن ئاكا، قاراڭ، يەنە بىر سوئال، خاپا بولماڭ، سۆزىڭىزنى بۆلۈۋەتتىم. ئولىمپىيادىنى ئېلىش ئۈچۈن، دۇنيا چېمپىيونىنى ئېلىش ئۈچۈن قانچە پىروتسېنت تالانت، قانچە پىروتسېنت مەشىق كېرەك ئاكا؟ ئەمدى بۇ يەردە ھەر تۈرلۈك بولۇۋاتىدۇ. ناپرىمېر، بىز ئەمدى شاگىرتلار بىلەن ئىشلىگەندە، بىرلىرى كېلىدۇ، تالانت يوق، بىراق ئەمگەكخور. ئۇلاردا بىر 70تە بىر 30 دېسەكمۇ بولىدۇ. 30 پىروتسېنت تالانت. 30 پىروتسېنت تالانت، قالغان 70 پىروتسېنت ئەمگەك. ئۇلاردىن چىقىش بولدى. ئاشۇ ئەمگەك بىلەن قىلغاندىن كېيىن ئاشۇ ئاستا-ئاستا ئادەم. شۇ ۋاقىتتا كۆپىنچە ئاكا سىز قايسىنىڭ دۇرۇس قارايسىز؟ تالانتقىمۇ يا ئەمگەككىمۇ؟ ئەمدى مېنى مۇنداق ئويلىسام، مەن ئۆزۈم ياخشى كۆرىدىغىنىم ئەمگەكخورلارنى ياخشى كۆرىمەن-دە. ئۇلار بىلەن ئىشلەش يېنىك بولدى. نېمىشقا دېگەندە، ئىنتىلىپ تۇرىدۇ، ئۆزى كېلىدۇ، ئۆزى يۈگۈرىدۇ. بىرلىرى بار، допустим، تالانت بولغان بىلەن، تالانتقا شەش قىلىدۇ دەيسىز. تالانت بولدى-دە، ئۇلاردا نابارот، ئەمگەك قىلغۇسى كەلمەيدۇ، يېنىك چىقىپ كەتكۈسى بولىدۇ. ئۇلار يۈرۈپ، تالانت بار-دە، كېلىدۇ، يۈرۈپ-يۈرۈپ، 1 ھەپتە، 2 ھەپتە ترېنىروۋكا قىلماي كېلىپلا، قوشۇلۇپلا ئۇ چېمپىيون بولۇپ كېتىشى مۇمكىن. Потому что تالانت بار ئۇنىڭ. بىراق ئۇ يۇقىرىغا چىققاندىن كېيىن ئۇ يەتمەيدۇ. مىڭ تالانت بولسىمۇ، تالانت بىلەن مۇمكىن بىر международный уровень دەيدىغۇ، ئاشۇنداق يېتىشى مۇمكىن. دۇنيا چېمپىيون، پرىزيور. ئۇنىڭ يۇقىرى پەللىگە уже ئەمگەك كېرەك. ئەمگەك. مىڭ تالانت بولسىمۇ، ئاشۇنى تالانتنى развивать قىلىپ، ئۇنى تارقىتىپ، دەرس نېمە قىلىش كېرەك. چۈشىنىشلىك. دولقۇن ئاكا، قاراڭ، سىز مۇشۇ ئاياللار بىلەن، يەنى قىزلار بىلەن مۇشۇ سپورت يولىدا، بوكس بويىچە ئىشلەۋاتقىنىڭىز قانچە يىل بولدى؟ مەن 2001دىن باشلاپ. ئۇنىڭ ئالدىدىمۇ بولغان، ئەمدى كىكبوكسىڭ يۈرگەندىمۇ قىزلار بولغان، ئەمدى باشتىن، ئەمدى مۇمكىن. 25 يىل بوپتۇ، ئۇنداق بولسا. قىزلار بىلەن ئىشلەش ئوڭايمۇ يا ئوغۇللار بىلەن ئىشلەش ئوڭايمۇ؟ ئەمدى بۇ يەردە ئويلىغاندا، مەن ئەمە دىلمۇرات بىلەن ئىشلىدىم. ئۇنىڭ ئالدىدا كۆپ شاگىرتلىرىم بولدى. ئەمدى مانا ھازىر قىزلار بىلەن ئىشلەۋاتىمەن. ئەمدى بۇ يەردە قانداق دېسەم بولىدۇ؟ ئاياللار بىلەن ئەمدى قىيىنراق بولىدۇ. ئەمدى، قايسى تەرەپ؟ بوكس تەرەپ، ئىمېننا مۇنۇ بىزنىڭ سپورت تەرەپتىن ئەمدى ئاياللار بىلەن سەل قىيىنراق بولدى دېگىنىم، ئەمدى ئوغۇل بالىلار بولسا ئۇلارنى بىر بوكس، ئىمېننا بوكس بولغاندىكىن ۋارقىراپ، چىۋىق بىلەن ئۇرۇپ، قوغلاپ، تىللاپ، ۋارقىراپ نېمە قىلغان. ئەمدى قىز بالا بولغاندىكىن ئۇلار بىلەن ۋارقىراپ قويسا، ئەمدى قىز بالا بولغاندىكىن ئاچچىقىپ قالىدۇ، دودىلىنىپ ئولتۇرۇۋالىدىغانلىرى بولىدۇ. تاشلايمەن، كېتىمەن، بولدى دەيدىغانلىرى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ قىزلار، ئەمدى بىراق قىزلارنىمۇ ئۇلارنى بىر كەمسىتىشكە بولمايدۇ. ئۇلار ئوغۇللارغا قارىغاندا چىداملىقراق بولۇپ كېلىدۇ مۇمكىن. نېمىشقا دېگەندە، ناپرىمېر، مۇنۇ تەبىئىي ئالغاندىمۇ بىر ئائىلىدە مۇشۇ ئاياللارنىڭ قىلغان ئىشىنى بىز قىلساق، ناپرىمېر، ئەتكە پول جۇيۇپ، ئانى قىلىپ، بالىنى قىلىپ، بىزنىڭكى ئەركەشلەرنىڭ نېرۋىسى ئۇنىڭغا چىدىمايدۇ، مۇنداق ئالغان ۋاقىتتا، راستقۇ؟ ئاياللار قانچىلىك چىدايدۇ؟ سپورتتىمۇ شۇ. مەن نەچچە قېتىم بىز كاك ئېكسپېرت ئوخشاش قىلىپ، بىر بەش بالا بىلەن بەش قىزنى، «ئەي، مۇنى قىلىڭلار» دەپ قويۇپ، زادانىيە بېرىپ قويسا، بالىلار قالتە بېرىپ ئولتۇرۇۋالىدۇ. مۇمكىن بولسا قېچىپ كەتسە، يا بولمىسا تۇالېتقا بېرىپ ئولتۇرۇۋالسا، قىزلار ئۇنى قىلىدۇ. تەرتىپ تەرەپتىن ياخشى بولىدۇ. چىداملىق بولۇپ كېلىدۇ. ئاشۇ تەرەپتىن ئەمدى ئاياللار كۈچلۈكرەك دەپ ئويلايمەن. ئەمدى مۇنداق ترېنىروۋكا نېمە بويىچە ئەمدى ئاياللار بىلەن ئۇلارنىڭ پسىخىكىسىنى چۈشىنىش قىيىن بولىدۇ، ئۇلارنىڭ ئەمدى ھەر قانداق. ياخشى. ئەمدى دولقۇن ئاكا، مۇشۇ بوكسقا يەنە توختالساق، بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئارىسىدىن چىققان لېگېندا دەپ قويىمىزغۇ، ئابدۇرېشىت ئاكىمىز بارتتى. ئۇ ئاكىمىز ھازىر رەھمەتلىك بولۇپ كەتتى. شۇ ئاكىمىزنىڭ دەرىجىسىگە يەتكەن بىزنىڭ مىللىتىمىزدىن ئارا چىققان سپورتسمېنلار بارمۇ؟ بوكس تەرىپىدىن. ئەمدى بوكستىن مانا ئابدۇرېشىت ئاكىمىز ئەمدى ئىككى قېتىم سويۇز بولدى، چېمپىيون بولغان. ئۇنىڭدىن كېيىن كۆپ ياخشى تۇرنىرلاردا چېمپىيون بولدى. خەلقئارالىق سپورت ماھىرى بولغان ئۆز ۋاقتىدا مانا. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مانا كېلىۋاتقان يېڭى دىلمۇرات ئىنىمىزغۇ، دىلمۇرات مىجىتوف. ئۇمۇ مانا ماستېر سپورت، خەلقئارالىق سپورت ماھىرى بولدى. قازاقىستاندا چېمپىيون بولدى. سپارتاكا چېمپىيون بولدى. ئاستانا ئارلانس پروفېسسىونال چېمپىيون بولدى. ئى توشسام، مانا شۇ دۇنيا چېمپىيونى ئىككىنچى ئورۇن ئالدى. ئەسكەرلەر ئارىسىدا، سرېدى вооружённых سىل دەيدۇ. ئاشۇنىڭ ئىككىنچى ئورۇن ئالدى. ئاشۇ دەرىجىگە يەتكەن ئەمدى بالىمىز ئەنە ئاشۇ بوپتۇ. ئىككىسى كېلىۋاتىدۇ. ئىككىسى كېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ھازىر فاروق ئىنىمىز بار، توختاسۇن. ئەمدى ئاشۇ بالىنىڭ ئەمدى ئۈمىدىمىز بار. ئەمدى ئىمىنلا ئەر كىشىلەرنىڭ ئارىسىدا ئاشۇ بالىمۇ يېتىدۇ دەپ ئويلايمەن. ھازىر سبورنىيغا كىردى. ھازىر ئۇ سبورنىيدا ئۈچىنچى ئورۇن بولۇپ، ھازىر قازاقىستان، مانا ھازىر داننىي مومېنت نېمىدە، شىمكەنتتە سبور بولۇۋاتىدۇ. ئاشۇ سبوردا بىر تۆت-بەش مەملىكەتلەر بىلەن ئۇ مەشىق قىلىۋاتىدۇ. ئاشۇ بالىمىز بار. ئەمدى ئابدۇرېشىت ئاكام يېقىندەك دېگەندەك، ئاشۇ دەرىجىگە يەتتى دېگەن، ئەمدى ماستېر سپورت مېجدۇنارودنىي كلاسسا شۇنداق دەرىجىگە، شۇنداق ئۆزىنى تونۇتقان ئەمدى دىلمۇرات مىجىتوف ئىنىمىز بار. قىز بالىلاردىن. دولقۇن ئاكا، مۇشۇ ھازىر بىزنىڭ ياش ئاتا-ئانىلار بالىلىرىنى قايسى سپورت تۈرىگە بېرىشنى بىلمەيدۇ. بىرلىرى گىمناستىكا دەيدۇ. بىرلىرى سۇدا چۆمۈلۈش، ئۈزۈش. بىرلىرى ئۇشۇ ساندا، بىرلىرى فۇتبول، بىرلىرى بوكس، بىرلىرى كۈرەش. سىزنىڭ مۇشۇ ئاتا-ئانىلارغا بولغان قانداق بىر مەسلىھىتىڭىز باركەن؟ قايسى سپورتقا بەرگەن دۇرۇس؟ قانچە يېشىدىن باشلاپ قايسى سپورتقا بەرگەن دۇرۇس؟ ئاشۇنى بىر ئېيتىپ ئۆتكەن. ئەمدى بۇ دۇرۇس. ھەر ھالدا ئەمدى ياش بالىلارنى ياش ۋاقتىدا ئەمدى سپورت بىلەن مەشىق قىلسا، ئۇ ياخشى. ئۇ رازنىتسا يوق، قانداق ۋىد سپورت بىلەن بېرىدۇ، قايسىنىڭغا بېرىدۇ، بوكسقا بېرەمدۇ، چومۇلۇشقا بېرەمدۇ، گىمناستىكىغا بېرەمدۇ. سامىي ئاسنافنوي شۇ ئۆز بالىنىڭ يېشىغا قاراپ، ناپرىمېر، گىمناستىكىنى ئەتكەنرەك، 5 ياشتىن بېرىدۇ. ناپرىمېر، بىر 10 نەچچە ياشتىن كېيىن گىمناستىكا باشلىسا، ئۇژې كەچ بولۇپ قالدى بالىنىڭ سۈيى. ھەر قانداق بوكسنى دەپ بىزدە ئەسلىدە 10 ياشتىن بوكس قىلىشىمىز كېرەك. بىر ۋاقىتلاردا بىزگىمۇ ئەكېلىدۇ، 7 ياشلىق، 8 ياشلىق بالىلارنى بوكسقا، بۇ تان ياخشى، يۈگۈرەيدۇ، ئۇ بۇ دەيدۇ. بىراق ھەر بىر نېمىنىڭ ئۆزىنىڭ يېشى بار-دە، ئاپىرىدىغان يېشى بار. ئەمدى قايسى سپورت قىلغان، ئەمدى بالىلارنىڭ تاللاپ، ئەمدى ئۆزلىرىنى ئاپىرىپ، ئاتا-ئانىلار قانداق ئۇنايدۇ، ئەمدى ئاپارغاندا كۆرۈش كېرەكتە بالىنىڭ. بالىنى ئاپىرىپ، допустим، قايسىڭ خالايدۇ؟ بوكسقىمۇ، فۇتبولغىمۇ، ئاشۇنىڭغا. ئەگەر بالىسىنى پروفېسسىونال دەيدىغۇ، مۇشۇنداق بىر ئولىمپىيا چېمپىيونى، بىر سپورت ماھىرى قىلىمەن دېسە، ئۇ ۋاقىتتا بالىنىڭ، بىزدە ھازىر مەشەلەردە بار، مېدىتسىنىدا بالىنىڭكى ئانالىزلىرىنى تاپشۇرۇپ، بۇ بالىنىڭ قابىلىيىتى بوكسقىمۇ، ئىلى فۇتبولغىمۇ بۇنىڭ بويىنىڭ ئۇزۇنلۇقىغا، نېمىسىگە قاراپ، ئاشۇنداق بۆلۈپ بېرىدۇ. بىر دەيدۇ، بۇنى بوكسقا بېرىمەن دېسە، قارايدۇ، بۇنى تەكشۈرۈپ كۆرىدۇ. ياق، بۇنىڭ نېمىسى، телосложение دەيدۇ، физподготовка، بوكس بولمايدۇ. بۇ بالىنىڭ يېقىنى، مۇنۇ تېننىسقا يېقىنراق ئىكەن دەيدۇ. ھەرىكىتى ھەممىسى ئاشۇنداق. ئەگەر پروفېسسىونال بولسا، ئاشۇنىڭغا قارىغان ياخشى. ئاشۇ مۇشۇ بىزدە بار ئۇنداق سېنتىرلار، ئاشۇلارنى بالىنى ياش ۋاقىتلىرىدىن ئاپىرىپ ئۆتكۈزىدۇ، ئانالىز تاپشۇرىدۇ، ئۇ يەردە ھەممە داننىيلارنى تەكشۈرۈپ چىقىدۇ. ئەگەر ئىمېننا پروفېسسىونال، ياق، مۇنداق ساغلاملىق ئۈچۈن، ئۆزىمىز ئۈچۈن دېسە، ئەمدى ليۇبوي سپورتنىڭ، ئەمدى مەن ئويلايمەن، ئۇنىڭ ھېچقانداق بىر زىيىنى يوق. ئەمدى مۇنى ئېيتقاندا بىزنىڭ يېڭى دەپ ئۆتتۇق. ئەمدى بىزنىڭ، مېنىڭ مانا شاگىرتلىرىممۇ كۆپ، ئاشۇ ترېنېر بولۇپ ئىشلەۋاتىدۇ، يېڭى ئۆتتۈم. مەن ئويلايمەنكى، ئەمدى مۇنى مۇشۇ ئۆزىمىزنىڭ، بىزنىڭ مىللىتىمىزنى كۆتۈرىمىز، مىللىتىمىزنى نېمە قىلىمىز دېگەن، قىلىمىز دېسەك، بىزگە ئەمدى مۇنى ئولىمپىيادا ۋىد سپورتلىرى دەيدىغۇ، ئاشۇنىڭغا بەرسەك ئەمدى ياخشى-دە. نېمىشقا دېگەندە، ئۇ يەردە ئەل تونۇيدۇ. بىزنىڭ ئارىمىزدىن بىر دۇنيا چېمپىيونى، ئولىمپىيادا چېمپىيونى بولسا، زناچىت، بىزگىمۇ بىر ئابرۇي دېگەندەك. تارىختا قالىمىز دەيسىز. تارىختا قالىمىز-دە. بىر بىزدە مانا ئولىمپىيادا چېمپىيونى يوق، ناپرىمېر، داژې پرىزېردا قاتناشقان بىر نېمىمىز يوق. ئەمدى ئۆز ۋاقتى بوكس، ياق، не то что بوكس، ئەمدى گىمناستىكىدىن بار، ئەمدى ئىمېننا مانا ھازىر ئېيتىۋاتقاندا بوكس تەرەپتىن بىز ياق، ئەمدى گىمناستىكا مانا ئاللاغا شۈكۈر، نارىمان ئىنىمىز ئەمدى سېرېبرنىي پرىزېر بولدى. مانا قانداق ئۇژې ئابرۇي بىز ئۈچۈن. ئۇنداق نېمىشقا مەن ئىمېننا ئولىمپىيسكىي ۋىد سپورت دېگىنى، مەن ئۆزۈم مانا كىكبوكسىنگ، ئۇشۇ ساندا ئۇ جىق كۆپ نېمە قىلدىم. بالىلار مانا 10دىن جىق دۇنيا چېمپىيونى تەييارلىدىم. بىر شاگىرتىم ئىككى-ئۈچ قېتىم دۇنيا چېمپىيونى بولغان كىكبوكسىنگدىن، ئۇشۇ ساندا دەيمىز، يەنە بىر سپورتتىن. بىراق ئەمدى ئۇلارنىڭ ئانچە تونۇمايدۇ-دە، ئانچە بىزدە، потому что не олимпийский спорт بولغاندىن كېيىن ئانچە بىلىنمەيدۇ. ئەگەر بىز دزيۇدودىن، مانا ئولىمپىيسكىي سپورتتا، допустим، بوكس سپورتلىرىدىن بېرىدىغان بولساق، مانا چېلىشلارنىڭ ۋольный борьба، грек-рим борьба، ئاشۇلارغا بالىلىرىمىزنى كۆپرەك بەرسەك، بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئابرۇيى، ئۆزىمىزنىڭ ئاتىقىمىز، مەن ئويلايمەن، يۇقىرىراق بولىدۇ دەپ. كېيىن دولقۇن ئاكا، مۇنۇ ئولىمپىيادا سپورت تۈرىگە كىرمەيدىغان سپورتتا، ئاندىن كېيىن ئولىمپىيادىغا كىرىدىغان سپورتتا سىلەرگە مۇشۇ مەشىق قىلىۋاتقىنىڭلار ئۈچۈن ئايلىق زارپلاتا تۆلىنەمدۇ يا قانداق بىر قازاقىستان تەرەپ، رېسپۇبلىكىمىز تەرەپتىن قانداق سىلەرگە يېنىكچىلىكلەر بار، ياخشىلىقلار بار، شۇنى بىر ئېيتىپ ئۆتۈڭ. مۇنۇ بوكس ئىلى دزيۇدو، مۇنۇ ئولىمپىيسكىي سپورتلىرى بولسا، ئۇلار ھېچقاچان بىز، مانا ھازىر مېڭىۋاتىدۇ، بىز سپونسور ئىزدىمەيمىز. ھۆكۈمەت تەرەپتىن سپورت كومىتېتى بار، ДРС دەيدۇ، فېدېراتسىيە بوكسلىرى بار. ئاشۇلاردىن ئاقچا تەمىنلەنگەن، ئاشۇلار ئارقىلىق ماڭىمىز، ئۇ بالىلارنىڭ ھەممىسىنىڭ زارپلاتىلىرى تۆلىنىدۇ. Допустим، باشقا مۇنۇ неолимпийский سپورتلاردا ئۇنداق مەبلەغ بۆلۈنمەيدۇ. بۆلۈنگەن ھازىر، سوڭ ئاخىرقى ۋاقىتلاردا بۆلۈنىدىغان بولدى، بىراق ئاز مىقداردا. مۇنۇ ئىمېننا ئولىمپىيسكىي سپورت بولغاندىن كېيىن ئۇلارغا كۆپ مەبلەغ بېرىلىدۇ. Допустим، مانا دۇنيا چېمپىيونى بولۇپ كەلدى، ئويلايلۇق، كىكبوكسىنگدىن ئىلى ئۇشۇ ساندا، ئىلى بىر неолимпийский بىر، ئىلى بوكستىن، ئىلى دزيۇدودىن، ئولىمپىيسكىي سپورتتىن بولۇپ كەلدى، قانداق گونورار؟ ئەشەدىن بىلگەن بولدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مەبلەغ تەرەپتىن مۇنۇ ئىمېننا ئولىمپىيسكىي سپورتلارغا ھۆكۈمەت تەرەپتىن بۆلۈنىدۇ، ئۇنىڭدا ئەمدى كىچىككىنە يېنىكرەك. ئەمدى ھەممىمىزنىڭ ئەمدى ئۇنى يوشۇرغان ئىش، بېشىمىزدىن ئۆتتى. قانچىلىك مەن مۇشۇ مەن بالىلارنى چېمپىيوناتلارغا ئاپارغاندا، كىكبوكسىنگ يۈرگەندە قانچىلىك قىينالدىم. ئۇنىڭ ئالدىغا بارسا، توي-تۆكۈنلەرگە بارىمىز، ھەممە يەرگە بارىمىز، مەھەللە-مەھەللىگە بېرىپ سورايمىز، يىگىت باشلىرىدىن سورايمىز. ئاشۇنداق قىلىپ يىغىپ يەتمەستىن ئاخىرقى پۇلىمىزنى ئېلىپ بېرىپ يۈردۇق. ھازىر مانا بوكس ۋىد سپورتلۇق، مانا ئەمدى بىرىنچى باشتا، конечно، любой ئىشنى باشلىغاندا باشتا قىيىن بولدى. سبورنىيغا كىرىۋالغۇچە يۈردۇق. سبورنىيغا كىرىپ، بالا ئۆزىنى كۆرسىتىپ، ئۆزىمىزنى كۆرسىتىپ، قازاقىستاندا رېزۇلتات كۆرسەتكەندىن كېيىن تاللانما كوماندىغا كىردۇق. بولدى. ئۇشۇ всё، مۇنۇ مەبلەغ ئىزدەشلەر توختىلىپ قالدى. ئۇشۇ ھۆكۈمەت تەرەپتىن بېرىدۇ، بۇلارنىڭ كىيىم-كېچىكىنى بېرىدۇ، ۋىتامىن بېرىدۇ. ھەممە تامىقى بار، ماسساژىستى بار، پسىخولوگ بار، ھەممە تەرەپتىن. سىزنىڭ پەقەتلا ۋەزىپىڭىز ياخشى شاگىرت چىقىرىش. تەييارلاش، ئىشلەش، شۇ. ئى پېرىيود يۇقىرىغا مېڭىش. يەنە دولقۇن ئاكا، مۇشۇ سىزنىڭ ئارقىڭىزغا كېلىۋاتقان شاگىرتلىرىڭىز ھازىرمۇ 40-50لەرگە كىرىپ، ئۇلارمۇ شاگىرتلارنى تەربىيەلەپ كېلىۋاتىدۇ. شۇلارنىڭ بىرى سىز بايا ئېيتقان ئۆزىڭىزنىڭ جىيەنىڭىز، ئىنىڭىز شاخاباز كامېكوف. يەنىمۇ مېنىڭ ئاڭلىشىمچە، ئالىك ئاكا جالىلوفمۇ ھازىر بوكسقا ئۆتۈپ، كۆپلىگەن شاگىرتلارنى تەربىيەلەپ، شۇ مېجدۇنارودنىي تۇرنىرلاردا ئۆزىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنە شۇنداق شاگىرتلىرىڭىز، سىز تونۇيدىغان ئىنىلىرىڭىز، قېشىڭىزدىكى يىگىت-قىزلار كىملەر ھازىر؟ ئەمدى مانا ھازىر يېنىمغا مانا Высшая школа спортивного мастерства دەيدۇ. چوڭ مەكتەپ، چوڭلارنى تەييارلايدىغان олимпийский резерв. ئاشۇنىڭغا مانا شاخاباز ئىشقا كىردى. مانا ئۆزىمىزنىڭ ئالتىنچى детско-юношеский спортивный школа دەيدۇ. ئۇ يەرگە مانا جالالوف ئالىك مانا بىيىل ئىشقا كىردى ئارىمىزدا. ناگرات دارايېف، رىمباكىيېف قۇدرەت، بۇرخانوف ئېليار دېگەن ئىنىلىرىمىز مانا ھەممىسى مۇشۇ ئۆزىمىزنىڭ ھۆكۈمەتنىڭ چوڭ سپورت مەكتەپلىرىدە، مەكىمىلىرىدە ۋەتىنىمىزگە خىزمەت قىلىپ، خىزمەت قىلىپ، چوڭ-چوڭ تۇرنىرلارغا، پۈتۈن قازاقىستان بولسۇن، چېمپىيونات ئازىيا، دۇنيا چېمپىيوناتلىرىغا مۇشۇلارغا قاتنىشىپ كېلىۋاتىدۇ. مانا مۇشۇ ئىمىنى ئۆزىمىزنىڭ مۇشۇ ئارىمىزدىن چىققان ياخشى شاگىرتلىرىمىز، ترېنېرلىرىمىز دېسەك بولىدۇ. ئەمدى بىر ئارىلىقلاردا دەيدۇ، مۇنۇ، مۇشۇ بىزنىڭ مەكتەپتە مانا 150 كۈچتىن چىقتى، سپورتسمېنلار چىقتى، مانا مۇشۇ دىلمۇراتلار، ئۇلار ھەممىسى ئەشەدىن پۈتەدى. مۇشۇ مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن، ۋاي، يۇقىرى مەكتەپ پۈتتۈرگەن كېلەچەك بولمايدۇ، ئوقۇشنى ئوقۇمايدۇ. بىزنىڭ مىللىتىمىزنىڭ ھازىرقى كېلىۋاتقان ئىدېئولوگىيەسى، دولقۇن ئاكا. تىلنى يەتكۈزەلمەيدۇ. دۇرۇس دېدىڭىز، ھە. ھە، تىلنى يەتكۈزەلمەيدۇ. ئۇنى جە ئۇنى ئەمەس، جە ئورۇسچە ئەمەس، جە قازاقچە ئەمەس، بۇ ئارىلىق بولۇپ قالىدۇ دېگەن بىر ئىدىيەلەر بىلەن بىر ئاڭلايمىز-دە، مۇشۇ بالىلار كۆتۈرۈلەلمەيدۇ دېگەندەك قىلىپ. سپورتتىن بولسۇن، не то что سپورتتىن، باشقا ساھەدە. ھاياتتا ئۆزىنى يۇتۇپ قويىدۇ دېگەنلەر بار. ئاشتاق دەپ دېگەندىن بولدى. مەن ئەمدى ئۇنىڭغا قارشى، نېمىشقا دېگەن، مەن ئۆزۈم ئۇيغۇر مەكتەپنى پۈتتۈردۈم. مانا مۇشۇ ئائىلىكلەر، مۇشۇ شاخاباز، ھەممىسى بىز مۇشۇلار ھەممىمىز ئۇيغۇر مەكتەپلىرىنى ئوقۇپ پۈتتۈردۇق. مانىغۇ ئالىي شۇ ئىنستىتۇتلارنى قازاقچە ئوقۇدۇق، ئورۇسچە ئوقۇدۇق. مانا ھازىر مەن قازاقىستاننىڭ تالانت كوماندىسىدا ترېنېر بولۇپ ئىشلەۋاتىمەن. بىزدە پېرېچىسلېن تۆت-بەشلا ئادەم ئىشلەۋاتىمىز. ئەگەر مەن سۆز بىلمىگەن، گېپىمنى ئۆتكۈزەلمىگەن بولسام، ئۇ يەرلەردە ئىشلىمەتتىم، دۇرۇسمۇ؟ ئولىمپىيادىغا باردۇق، ئولىمپىيادىغا يەتتۇققۇ مانا. بىزنى بۆلۈپ، جە بولمىسا سەن ئۇ يەردە ئوقۇپسەن كەلسە، بۇ يەردە ئوقۇپسەن كەلسە گەپ بولمىدى. بۇ ھەممىسى ئادەمنىڭ ئەمگىكى، ئادەمنىڭ ئۆزىگە باغلىق، مېنىڭ ئويۇمچە. ئىشەنچ قىلىپ، ھەرىكەت قىلىپ ئىشلىسەك، مەن ئويلايمەن، ھازىر ئۇنداق يېتىشكە بولىدۇ. ھەممىسى ئۆزىمىزگە باغلىق. چۈنكى قازاقىستان جۇمھۇرىيىتىمىز ھەر قانداق مىللەتكە ئوخشاش قارايدۇ. ئوخشاش. بۇ يەردە بۆلۈش، بىزدە، ناپرىمېر، مانا مەن ئىشلەۋاتىمەن، ئورۇس ئاغىنىلىرىم بار، قازاق ئاغىنىلىرىممۇ بار، ھەممىمىز بىرلىكتە ئىشلەيمىز. مەن ئۆزۈمنىڭ ئويۇمنى، ئۆزۈمنىڭ نېمەمنى سپوكوينو يەتكۈزىمەن. ئولىمپىيادىغا يەتتۇق. ئاللا بۇيرۇسا بىزنىڭ ئارىمىزدىنمۇ ئاشۇنداق چىقىدۇ دەپ. پروستو ئۆزىمىزنىڭ دۇرۇس ئويلاپ، نىيىتىمىز دۇرۇس بولسا، ئىش يېتىدۇ دەپ ئويلايمەن. ھازىرقى پەيتتە سىز مېنىڭ ئاڭلىشىمچە ئۆي كۆرمەي، ئۇخلىماي، شاگىرتلىرىڭىزنى بىر چوڭ سپورتنىڭ مۇشۇ تۇرنىرلىرىغا تەييارلىق قىلىۋاتىسىز. شۇنى بىر ئاتاپ ئۆتكەن بولسىڭىز، ئاكا. نېمە يېڭىلىقلار بار ئالدىمىزدا؟ ئەمدى يېڭى دېگەندەك دۇرۇس دەۋاتىسىلەر. بىزنىڭ مانا مۇشۇ 12 ئاي بولسا، مۇنداق ئۆكۈن ترېنېرلار ئۆزى ئولتۇرۇپ ھېسابلاپ، ۋاي، بولدى، ئۆينى سېغىندىم، ئايالنى سېغىندىم دېگەن گەپلەر بولدى. ھېسابلاپ كۆردۇق، بىر گېدېتتا 2 ئاي، بىر يىلدا 12 ئاي بولسا، 2 ئاي ئۆيدە بولىدىكەن، 10 ئاي چەت ياقتا يۈرىمىزكەن. بارلىق 2 ئاينى شۇ كېلىمىز، مانا بىر ھەپتە، مانا كەلدىم. مۇشۇ روزىدا رۇخسەت سوراپ، 15 كۈنگە، 17 كۈنگە ئاران ئالدىم. ئى تو پولنىستيۇ ئەمەس، 17 كۈنگە ئالدۇق. 10 كۈن، بىر ھەپتە ماڭىمىز. ئەمدى ئىشىمىز شۇ بولغاندىكىن، ئۇنىڭ بىر قارشىلىق قىلمايمىز. ئەمدى ھازىرقى زامان، ھازىرقى ۋاقىتتا، ئەمدى بىز مۇنۇ يېڭى شەھەردە بىر ئۆزىمىزنىڭ بازا بار، بوكسېرسكىي بازا، ئەشەدە پۈتۈن قازاقىستان كوماندىسى، بۇ يەرگە تۆت مەملىكەت كەلدى. روسىيەدىن ئىككى كوماندا، تۈركىيە كوماندىسى، شۋېتسىيە كوماندىسى ئى گېرمانىيە كوماندىسى كەلدى. ئاشۇلار بىلەن بىرلىكتە بۇ يەردە ھازىر تۆت-بەش تۇرنىر تەييارلىق قىلىۋاتىمىز. بىر كوماندىمىز كۇبوك مىرا دەيدۇ، برازىلىيەغا. ئۇ يەرگە مانا مېنىڭ ئىككى شاگىرتىم ماڭغىنىۋاتىدۇ. ئالۋا بالقىبېكوۋا، نازىم قىزايباي. بۇ تۇرنىر بىزگە ئاسنوۋنوي تۇرنىر بولدى. نېمىشقا دېگەندە، رېيتىنگ يىغىمىز. ئولىمپىيادىغا ئۇژې رېيتىنگ باشلاندى. 2028گىچە. ئاشۇنىڭغا ئەمدى ئاشۇ ئىككى شاگىرتىم ماڭدى. بىر شاگىرتىم ئۇراقبايېۋا جەزىرە، ئۇ چېمپىيونات ئازىياغا، موڭغۇلىيەگە ماڭغىنىۋاتىدۇ. يەنە تۇرگانوۋالار، ساقىش ئانىل، ئۇ ئىككىسى باكۇدا مېجنارود تۇرنىر بولىدۇ، خەلقئارالىق تۇرنىر، ژىبەك يولى دەيدۇ، ئۇنىڭغا ماڭغىنىۋاتىدۇ. يەنە بىر ئىككى شاگىرتىمىز مۇنۇ تۇرسىيەدە ئاخمېت كوممېرت تۇرنىرى دەيدۇ، ئاشۇ تۇرنىرغا ماڭغىنىۋاتىدۇ. ئەمدى ئاسنوۋنوي مەقسىتىم مېنىڭكى ھازىر مانا مۇشۇ ئىككى قىزىم ئەمدى پرېتېندېنت بولۇۋاتقان ئولىمپىيادىغا، نازىم قىزايباي بىلەن ئالۋا بالقىبېكوۋا، ئاشۇنىڭغا ھازىردىن مۇشۇ رېيتىنگىنى، بالىمىزنى يىغىپ، ھازىر 2 يىل ئەمدى بىرىنچى، ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ دۇنيا بويىچە، رېيتىنگ بويىچە. ئەمدى ئاشۇنى چۈشەنمەس كېرەكتە، 2028 ئاشۇ تۇرنىرغا بارىمىز، رېزۇلتات بولسا ئۇ قالىدۇ. ئەگەر رېزۇلتات بولماي بولسا، باشقا قىزلار ئۇژې رېيتىنگكە يىغىلىپ كېتىدۇ. بىزنىڭ ئاسنوۋنوي مەقسىتىمىز شۇ، كېيىنكى يىلى 2027دە ئاستانادا دۇنيا چېمپىيوناتى شۇ ئاستى قازاقىستاندا ئۆتىدۇ. قازاقىستان، پۈتۈن دۇنيا مەشىنى يىغىلىدۇ. دۇنيا. شۇ لىتسېنزىيە تۇرنىر، ئولىمپىيادىغا لىتسېنزىيە ئەشەدىن ئېلىنىدۇ. كىم بىرىنچى، ئۈچىنچى ئورۇن، ھەر تۈرلۈك بىرىنچى، تۆتىنچى ئورۇنغىچە بولغانلار لىتسېنزىيە ئالىدۇ. ئەمدى مېنىڭكى پرېتېندېنت ئاسنوۋنوي مانا مۇشۇ ئىككى قىزىم بولۇۋاتىدۇ. ئاشۇلارنى شۇ ئولىمپىيسكىي شۇ لىتسېنزىيە ئېلىپ، ئەمدى برونزا تاپ بولدى. ئەمدى مەقسىتىمىز ئەمدى ئالتۇن، ئولىمپىيادا چېمپىيون تەييارلاش. ئاسنوۋنوي مەقسىتىمىز شۇ بولۇۋاتىدۇ. مەقسەتلىرىڭىز، نىيەتلىرىڭىز، دۇئالىرىڭىز قوبۇل بولسۇن، ئاكا. بۈگۈن يەنە بىر قېتىم پروگراممىمىزغا كەلگىنىڭىزگە چىن قەلبىمىزدىن رەھمىتىمىزنى ئېيتىمىز. ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمىز. ھەم مۇشۇ بىزنىڭ ئېكران ئالدىدا ئولتۇرغان ياش يىگىت قىزلارغا ھەم شۇلارنىڭ ئاتا-ئانىلىرىغا بىر چىرايلىق تىلىكىڭىز بىلەن نەسىھىتىڭىزنى، سۆزىڭىزنى ئېيتىپ قويغان بولسىڭىز، ئاكا. رەھمەت. دەيمىز ئەمدى، بىرىنچىدىن، يۇرتىمىز ئامان بولسۇن، ئىناقلىقىمىز ئۆچمىسۇن. بالىلىرىمىزنى يېڭى مەن ئېيتىپ ئۆتكەندەك، ساغلام تەندە ساغلام ئەقىل دەيدۇ. بالىلىرىمىزنى سپورتقا بېرەيلى. قايسى سپورت بولمىسۇن، رازنىتسا يوق. لۇبوي سپورتتا ئىشقىلىپ ئىناقلىقىمىز بولۇپ، بالىلىرىمىز بىلىملىك بولۇپ، ئامان بولايلى، يۇرتىمىز ئامان بولسۇن. رەھمەت. ياخشى. ھەم ھۆرمەتلىك ئەزىز تاماشىبىنلار، بىزنىڭ مۇشۇ پروگراممىمىزنىڭ باش سپونسورى سېلېكت پارفيۇم دۇكىنى. بۈگۈنكى كۈندە بىزنىڭ دولقۇن ئاكام كامېكوفقا مۇشۇ پروگراممىدىن ئەسلەتمە بولۇپ قالسۇن دېگەن نىيەت بىلەن بىزنىڭ پروگرامما نامىدىن، سېلېكت پارفيۇم نامىدىن بۇنى سىزگە، مۇنى بولسا بىزنىڭ شۇنداقلا مىللىتىمىزنىڭ ئارىسىدا كۆپلىگەن قىزلارنى، قازاقىستاندىكى قىزلارنى تەربىيەلەۋاتقان گۈلزارا ھەدىمىزگە سوۋغا ئېلىڭلار. مۇبارەك بولسۇن. ھەم شۇنداقلا كەلگىنىڭىزگە يەنە بىر قېتىم چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. ھۆرمەتلىك ئەزىز تاماشىبىنلار، بىز سىلەر بىلەن خوشلاشمايمىز. يەنە يېنىپ كۆرۈشكىچە ساق-سالامەت، ئامان بولايلى.